بسم الله الرحمن الرحيم من ايتما بلوچستان هزي من کو چلتن دامنا ايتم شودای بلوچستان اور شودای سرزمین گلزمین بلوچستان اماش هزي من قبرستان ساڑی ہوں کہ ہدا شما گند گئے کہ منی پشتا کہتے ہیں عظیم شودای بلوچستان واجا اولی قبر کہتے ہیں واجا شہید مجید جان ثانی ہند کہ واجا مجید جان مجید جان شہید کستر امبراہ تھے دومی کب میں واجا عظیم شہید شہید زمان جان ایڈوکیٹ ہیں کہ آ یک عظیم استاد و یک عظیم دانشور یک عظیم وکیل بوتا آئی کشا میں عظیم سنگت واجا قادر جان پریکانی ہن آئی قبرن آئی کشا کہتے ہیں واجا حلی احمد مری ہن کیا شا زمان جان مری یا کہتے ہیں سیر و چرن شہید بوتا چپینے ماں ماں کائیں اولی قبر یک سرمچا رہے ہیں دومی قبر کہتے ہیں میں گلزمین بلوستان مہت گلناز مری ہن آئی کشا کرا کہتے ہیں میں حضیم ہیں کہتے ہیں اسد جان مری ہیں سوال ہے شیں کہ مرو چی ہی دے دوہمی روح چی گشند کے یہ جائے کہتے ہیں جائے خاموشا ہیں مطلب قبرستان کہتے ہیں میں شمع زبان کہتے ہیں آیا شار خاموشا گشا بل ماہ کہتے ہیں گری گپا کہتے ہیں بالکل اتفاق نہ کنی منگوشی یہ شار خاموشا نہیں یہ شار رہشونا یہ شان کہتے ہیں میں اتی اتی وستا کہتے ہیں جان نت کرتا اتی باندھا تھا کہتے ہیں مرچی روچان کہتے ہیں نت کرتا اور مروچی کہتے ہیں یہ قبر یہ ڈے یہ پشت کوئی چلتن کوئی چیزیں گواہ کہ یہ کہتے ہیں مرتگ نام بلے شہید مروچی سوال پیدا بھی کہ ہما بلوچ کہ مروچی ڈن نندو کا شوان سوال کنک بھی شوان جس کنک بھی کہ آیا مروچی یہ کوئی چلتن دامن ادا یہ شہید کہتے ہیں مروچ کہتے ہیں شمے سرا کہتے ہیں سوال کنا کہ ہایا اے بلوچ شما ڈننا کہتے ہیں چھ کنا گئے بلے مروچ کہتے ہیں یہ گشا ما گو فخر کہتے ہوتی جان داتا مارا کہتے ہیں ہچی سی تھا چھ کہتے افسوس نہیں بلے گپ پیش مروچ شا بلوچ سوال کرنا بھی کہ آیا اے بلوچ مروچ کہتے ہیں یہ زمین سرا چھ چھ سختی سوری نہیں آتا مروچ روز آنا ایوڑے بلوچ گسے نہیں بلوچ لوگ نہیں بلوچ ماتے نہیں بلوچ براہتے نہیں بلوچ پس نہیں کہ آئی لوگ ایسے یک یک لاش کہتے ہیں روزانہ کہتے ہیں آ وصول مکنا بلے گپ پدا ہم آکد اے بلوچ مروچ تو چھ کنا گئے مروچ سوال کنا گئے بھی مروچ کوئی چلتن دامن کہتے ہیں شمار سوال کنا گئے ہیں کہ آیا ہمیں اٹھ چکی یہ شاعر خاموش ہے مروچ خاموش ہیں آیا ہم نندو کی زندگی مردم ہمن چو خاموش ہو بھائی بلے سوال ہمیشن اسی جواب کہتے ہیں شما ود بدھائیت گوگو شمع سنگت بوہر بلوچ کوئی دامن کوئی چلتن شودہ بلوچستان ہے قبرستان اور شودہ سرزمین بلوچستان ہے یہ زیارت ہے ڈے کہ مروچی عید کہتے ہیں دومی روز اور نومبر کہتے ہیں 18 تاریخ بلوچستان ہے یہ تاریخ شمارا سوال کم گمے گپا بلوچستان سبز باد بلوچستان پائندہ باد.